السلام علیکم، کلی چاروکاں، پروگرام وشی سہب ءِ گوما یک برے پدا شمئے وتی ہوسٹ مرجان عظیم شمئے دیما حاضر ایں۔ دعا کاں سہب ءِ بندات وشی سرا بہ بی، وشی سہب، وشی روچ بہ بات کلی راج ءِ واسطہ، بلوچ راج ءِ واسطہ کہ دیمروی کنگ ءَ او دیما روگ ءَ۔ بندات واجہ ہدا ءِ پاکیں نام ءَ، زند ءِ یک نوکیں روچے، نوکیں سہبے مارا شمارا داتے، زند گوازینگ ءَ، جہد کنگ ءَ، دیما روگ ءَ او دیمروی کنگ ءَ۔ گلیں راج، انچو کہ ہمک سہب ما وتی مراگش ءِ بندات کنیں گوں ہمے جہد کوشست ءَ کہ ما وتی راج، وتی قوم ءِ مردماں کاریں وتی مراگش ءِ بہر جوڑ کنیں۔ ما بازیں مراگش کتا وتی قوم ءِ مردمانی گوما، بلے مرچی انچیں گیسٹ اتکگاں، منا باز وشی ہم بیگ ءَ، انوں ما گپ ءُ تران کنگا۔ اے ہما بلوچستان ءِ علاقہ ءَ چہ اتکگاں کہ اودے وانگ ءُ زانگ آ پیم نہ ایں۔ اے اودے چہ شفٹ بیتگاں وتی وانگ ءِ خاطر ادا اتکگاں، مطلب وانگ ءِ قریب قریب حب ءَ اتکگاں وتی وانگ ءَ کنٹینیو کنگا۔ اے استی جاؤ آواران ءِ مردماں۔ آواران ءِ مردمانی گوما، بلوچستان ءِ کجام ہم مردمانی گوما مارا مہر دوستی، پرچا کہ ما بلوچ ایں، مارا وتی بلوچ مردم دوست بئیں، وتی قوم ءِ مردم دوست بئیں تے۔ تو ما اے لوٹائینگ ءِ مقصد ہی ہمیش اتا کہ ما اشانی ما گپ بجنیں، خاص طور پر ایجوکیشن ءِ حوالے ءَ، اشانا وانگ ءِ حوالے ءَ چی پرابلمز بیتگاں، اے چی چی فیس کنگ ءَ آں، اور اے گوشاں کہ ما استی جنینانی حقوق ءِ حوالے ءَ بھی گپ جنیں کہ جنینانی حقوق چی آں۔ تو منی کرا اولی مہمان نشتہ، باز کیوٹ، باز شریں مہمانے، منا باز خوشی بیگ ءَ اتکا۔ ما چونا اے فون ءِ سرا ہی ما ہبر بیتا، بلے ما ایشی فیس ٹو فیس گندگ ءَ آں، منا انگہ شی ہبر دوست بیگ ءَ آں۔ یحییٰ بزنجو نامے، چکے گونڈوے، منی پروگرام ءِ اولی مہمانے۔ یحییٰ وش اتک کنی پروگرام ءَ اتکا بہر زرتگے۔ اور دومی استے رمشا بانک نامے، آ یک ٹیچرے بی حب چوکی ءَ اور ہمودا وت یک نودربرے بی۔ اور سیمی استے سمیہ بزنجو۔ سمیہ منی سیمی مہمانے۔ سمیہ استے زالبولانی حقوق ءِ حوالے ءَ گپ جنیں کہ سمیہ ءِ مرچی خواہشی بیتم بیایاں وش ٹی وی ءَ اور بننداں ادا گپ ءُ تران بکناں وتی قوم راج ءِ گوما۔ اے سئے مہماناں مئے، امید کنیں کہ شمارا اشانی گپ دوست بیاں۔ شما آواران ءِ مردم مارا کال بھی کت کنتاں۔ شما وتی، مئے بلوچستان ءِ مردم کجام ہم بلوچستان ءِ دمگا نشتگاں، بلوچستان ءِ نودربر آتکگاں۔ تو باز اشانی ما وشی وشی ہبر بی مئے گوما، رویں وتی مہمانانا وش اتک کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما، جوڑ وش ئے؟ جی ہاں۔ یحییٰ تو چون ئے؟ شکر وش ئے، تو چون ئے؟ ما وش جوڑ۔ ترا چون لگگ ءَ تو وش ٹی وی اتکگے مروچی؟ منا باز خوشی بوگا کہ مرچی منی یک بلیں وشے بوتا، منی مزنیں خواہشے بوتا کہ مرچی ما اے اسٹیج ءَ منندی۔ واقعی مرچی منا بلیو بوگا، منا یقین بوگا کہ واقعی ما ہما اسٹیج ءَ اتکگوں۔ مرچی ما مس مرجانی دیما گپاں اور ما ہمے اسٹیج ءَ اتکگوں۔ واقعی مرچی منا باز خوشی بوگا ایں۔ زبردست۔ منا بھی باز خوشی بیگ ءَ کہ تئی پیمیں ٹیلنٹڈ اسٹوڈنٹ پہلا کجا بیتا؟ تو چیا پہلا نہ اتکگے؟ پہلا انچو وانگ ءِ سرا وانگ بوتا، انچو فری نہ بوتگاں۔ ہمیشی نوں ما کوشش کو من پروگرام ایر بکناں اور دیما فیمس بھی، دیما بری اور منی دیما فیوچر بھی باز، منی دیما فیوچر CSS officer ایں۔ ماشاءاللہ، زبردست۔ دیما ما خواہش کنیں اور بھی دیما بریں اور مرچی من ادا اتکگوں، منا مرچی ایک موقع ملتا، مرچی من تی گپ جنگ لوٹیں ایجوکیشن حوالہ ءَ اور وومنس رائٹ حوالہ ءَ، جو کہ اما وومنس نا، اما گوشن بدے آ وڑ وومنس نا رائٹ نہ ملگا ایں۔ وومنس آنی باز رائٹ ایں، باز خواہش آوانا نہ ملگا ایں۔ پہلا زمانہ ہمے وڑ بوتا کہ آوانا زندہ دفنائینتا، آوانا زندہ دفنائینتا، نوں ہمے طریقہ اپنائین بوگا ایں، لیکن کوئی اور انداز میں۔ دگہ اندازے ءَ بوگا۔ آوانی فیلنگس آنا دفنائینگا ایں۔ آوانا باز، آوانا رائٹس نہ ملگا ایں۔ ہنو یہ بلوچستان یونیورسٹی ءَ جو بوتا، آ باز شرمناکیں نی بوتا، آ اما بلوچستان کو سگگ نہ بی، اما مرد بلوچان کو سگگ نہ بی کہ آ چونی، اما را گوشت بھی نہ کنا چونی مسئلہ بوتا۔ اما نو آوانی پیرنٹس آنی سرا چون ٹرسٹ کرن، چون بھروسہ کرن کہ آ نو واپس تی زہگاں ہما جاگہ دیم they, ہما جاگہ ڈگری حاصل کرن۔ آوانی دو رو، سئے رو، ایک ماہ آوانی ڈگری آنی حاصل کنگا بچتا، آ در شتگاں۔ نوں منا باز دکھ بیتیں۔ اونا وومنس آنا ہمے وڑیں رائٹ وومنس آنا نہ ملگا ایں، جو کہ اما گاؤں ءَ جاؤ نام ولیج ہستیں، آ سک، آ مشین، آ اونا آدا وانگ نے، بلوچ اعتراض مردمیں، بلوچ پنچ تک وانا، بس آونی آروسا کنا۔ حقیقت ہے۔ پنچ، شش تک وانا، آونی آروسا کنا، کسان کسانیں نا، آونی آروسا کنا، آون سک، آونی گپا گوش ندارم۔ ہرچون بی بی بس خودکش کنا، ہر چیز کنا، بس ہم آروس یک بار یہ گو، بس گو، ہمیں بلوچ نام سرا، غیرت نام سرا قتل، اے بھی ایک شریں گپے نے۔ اے چیز بارے تو چی گوشے، غیرت نام سرا قتل بارے؟ اے غیرت نام سرا قتل، اے شر نئے۔ بلوچ زیادہ تر ہمیں چیو کنگا، لیکن اے شر نئے۔ ہما زالبولا را رائٹس بدی، ہما حق کیا تک آنا رائٹس ملی، آنا رائٹس ملگا نئے، ہنچو آوان گوشتا کہ ما آئی گو منی فیورٹ آئین چی، آوان بس قتل کنا، اے غیرت نام سرا قتل نئے۔ من نہ منی کہ غیرت قتلے۔ اے بے حیائی قتلے۔ ماشاءاللہ۔ اے بے حیائی قتلے۔ اے غیرت قتلے نہ۔ یا تو گندے جنکانا وانگا تو چے پنچ چہ رند سیر دیاں۔ سیر چہ رند وانگا چیا نیلنتے؟ تو چے گوشے؟ جنکا کلگ لوٹی؟ جنکا کلگ لوٹ، نا، جنکا اولی سرا آئی وشا پورا کن، اولی سرا آرا بوانے، جب آروس دا پدا آئی وانگ نہ بی۔ اے گپے پدا آئی وانگ نہ بی۔ پدا چوک، پدا وسوشی بیا کار کن، چے آرا پدا وانگ نہ بی۔ بس اولی چکر آرا نا، اگا یہ لوگ واجہ گو تو بیوان۔ آئی لوگ واجہ گو بوان، لیکن نہ بی پدا۔ تو چے ذمہ داری باز ہاں، ذمہ داری پدا سک باز بی۔ پدا وانگ نہ بی، پدا وانگا چی دستا خارج کن گڑا۔ تو وتی گوارانی بارے چے گوشے؟ تئی گوار اگاں وانگ ءَ آں، دیما روگ لوٹا، تو اینے چکا سپورٹ کنے؟ ما اون باز سپورٹ کنی۔ من گوشی آ سک مرچی آ دگہ اسٹیج ءَ بباں، آ سک دیما برواں، مرچی آ پروگرام پچلائینا، مرچی آ سک باز دیما برواں۔ من لوٹیں کہ منی گوار زن سک دیما ہائی ایجوکیشن برواں، لیکن اگر منی دل وڑا بوتیں، مرچی منی گوار یکے چائنا ءَ بوتیں، یکے رشیا ءَ بوتیں۔ ہنچو من گوشی، مثلاً جلدی سور دیگ شر نہ۔ اما بلوچ قوم تھا ہستیں 10 پاس کو گسا منت سور۔ یہ چونیں مسئلہ؟ یہ اما بلوچ انت، ما وتی بلوچ قوم را گوشگ لوٹیں کہ یہ وڑ مکنے بزاں۔ وتی جنکاں چی جست بکنی، اسلام تا بھی ہستیں، اسلام تا بھی یہ حق ہستیں کہ جست بکنی بزاں۔ ہاں، جست بکنے، جست بکنے۔ لیکن اما بلوچ قوم تا یہ نیستے۔ تو شے باید چی جنکانی خواہش یعنی چیزاں جست بکنا۔ جی ہاں، بالکل جست بکنا۔ اچھا، اے تئی ہمراہی نشتگا کہ کتکگا کہ تئی گواریں؟ یکے منی گواریں اور یکے منی کلاس فیلو۔ اچھا، تئی ہمراہی۔ جی ہاں۔ رمشا، کیسی ہیں آپ؟ خیریت سے؟ الحمدللہ، ٹھیک، آپ ٹھیک ہیں؟ الحمدللہ، خیریت سے۔ آپ کیا کر رہی ہیں رمشا؟ میں ٹیچنگ کر رہی ہوں اور میں ساتھ ساتھ اپنی ایجوکیشن کو بھی چلا رہی ہوں۔ تو جس طرح ہمیں ایجوکیشن میں مشکلات فیس ہوتی ہیں، تو ہم پھر بھی، جسے دیکھا جائے، مجھے پھر بھی وہ چیز ہے، حق ہے کہ میں کر سکتی ہوں، لیکن کافی ایسی گرلس ہیں جو ڈیپینڈ ہیں، انڈیپینڈ نہیں ہیں وہ لوگ۔ ہمارے یہاں وومین کو کہ جیسے ابھی یحییٰ، سر یحییٰ نے یہ بات کی کہ پچھلے دور میں ہمارے جو گرلس ہوتے تھے، ان کو، بچیاں پیدا ہوتی تو دفنایا جاتا تھا، لیکن ابھی کوئی اور انداز میں ان کو دفنایا تو نہیں جا رہا، لیکن ایک اور انداز سے۔ جیسے ابھی ہماری جو بچیاں پیدا ہو رہی ہیں تو پیرنٹس کو ایک خوف مبتلا ہے کہ ہماری گرلس جو پیدا ہو رہی ہیں ان کو آگے مشکلات آئیں گی، اسپیشلی مدر کو، ایک ماں کو بہت مشکل ہوتی ہے کہ میری بیٹی کا فیوچر کیا ہوگا۔ اب آپ دیکھیں، جیسے غیرت کے نام پہ جو قتل ہے، ہمارے اسلام نے بھی یہ بات کی ہے کہ جب آپ کی بیٹی کو آپ کہیں پہ شادی کر کے دے رہے ہیں تو آپ ان سے پوچھ سکتے ہیں، آپ ان سے سوال کر سکتے ہیں، لیکن ہمارے یہاں ہمیشہ یہ بات کی جاتی ہے کہ عورت کون ہوتی ہے، ہم اس سے پوچھیں۔ کبھی بھی عورت کو اس کے حق نہیں دیے جاتے۔ اگر حق مہر کی بات آ جائے تو کہیں تو یہ بھی ہوتا ہے کہ عورت کی شادی اس ڈر سے بھی نہیں کی جاتی کہ حق مہر نہ دینا پڑ جائے۔ اور ہمارے یہاں یہ بھی ہے کہ عورت کی اس حق مہر کی وجہ سے قرآن سے شادی بھی کی جاتی ہے۔ کہیں کہیں آپ دیکھیں، طلاق کا جو ایشو آ رہا ہے ہمارے پاس، یہ بہت، ٹرپل طلاق، یہ بہت بڑا ایشو ہے ہمارے پاس۔ اس سے یہ ہو رہا ہے کہ ہماری جو عورتیں ہیں وہ بہت مشکلات دیکھ رہی ہیں۔ طلاق بہت عام ہو گئی ہے ہمارے پاس۔ ہمارے یہاں یہ نہیں کہا جاتا کہ یہ طلاق یافتہ مرد ہے، ہمارے یہاں کہا جاتا ہے کہ یہ طلاق یافتہ عورت ہے۔ بالکل صحیح کہہ رہی ہیں۔ اور ہمیں کبھی بھی ایک عورت کو، عورت کے دل میں ایک ڈر ہے، ایک خوف ہے اس کے دل میں۔ مرد، عورت پوری گھر سنبھال رہی ہے۔ عورت اگر دیکھا جائے تو ایک بچے کی، ماں کے قدموں تلے جنت ہے۔ لیکن ہمارے یہاں اب اس چیز کو نہیں دیکھا جا رہا۔ ہمارے یہاں عورت کو، عورت نازک ہے۔ میں یہ چیز نہیں کہہ رہی کہ حقوق، کافی ہمارے پاس ایسے لوگ بھی ہیں جو حقوق نبھا رہے ہیں اور بہت اچھے انداز میں نبھا رہے ہیں، لیکن آپ دیکھیں کہ ہر جگہ پہ ایسا نہیں ہے۔ پھر اگر 100% میں سے ہمارے پاس 50% آ رہے ہیں ایسے لوگ جو حقوق ادا کر رہے ہیں، اور ان میں سے 50% ایسے لوگ ہیں جو حقوق نہیں ادا کر رہے۔ اب آپ کے سامنے جیسے میں ہوں، میں یہاں بیٹھی ہوں، آپ بیٹھی ہوئی ہیں، میم سمیہ یہاں بیٹھی ہوئی ہیں، تو ان کے تو ہو رہے ہیں، کیا ہمارے پچھلے اور جو لوگ ہیں ان کی کیا کنڈیشن ہے؟ ہمارے یہاں پہ وومن رائٹس پہ بہت سیشن رکھے جاتے ہیں، میں حب چوکی سے آئی ہوں۔ بالکل، ہاں، تو میں نے اکثر دیکھا ہے، بالکل سیشن بہت زیادہ یہ سیشن، لیکن وہاں پہ مجھے ایک شکایت ہے، یہ سیشن رکھنے والوں سے یہ شکایت ہے کہ بولنے والے کے پاس رائٹس ہیں، سننے والے کے پاس بھی رائٹس ہیں، لیکن وہ ان لوگوں کو نہیں دیکھتے کہ جن کے پاس رائٹس نہیں ہیں۔ نہیں ہے۔ ان کو کیوں آگے نہیں لا رہے جو کہ ہمارے پاس پہاڑی علاقوں میں بکریاں چراتے ہیں، جو مردوں کی تشدد کا شکار ہو رہے ہیں، ہم ان کو کبھی بھی آگے نہیں لا رہے۔ ہم نے ان کو پیچھے دھکیلا ہوا ہے۔ گالی گلوچ عورت، ہر چیز عورت پہ، ہر طرح کا تشدد ہو رہا ہے، ہر طرح کا اس پہ، مطلب، عورت پہ احساس جب نام آتا ہے تو وہ عورت کے لیے نہیں ہوتا ہے۔ عورت پہ کبھی بھی، کبھی بھی ہم اس پہ احساس نہیں کر سکتے۔ سمیہ، تو چون ئے، جوڑ وش ئے؟ شکر میم، چون وش ئے، جوڑ ئے؟ الحمدللہ، ترا وش اتک کنیں، تو مئے پروگرام ءِ تہا اتکا بہر زرتا۔ میم، thank you ma'am. سمیہ، تو چے وانگ ئے، چے کنگ ئے، تو چون اتکگ ئے جاؤ ءَ چہ ادا حب ءِ نیمگا وتی وانگ ءَ کنٹینیو کنگ ءِ واسطہ؟ میم، من ادا اتکگوں جاؤ ءَ، ما بیسیکلی جاؤ آواران چہ تعلق داراں، مطلب ہما بلونگ ہمودا چہ کناں، اودا چہ ہما مقصد مائیگریٹ کنگ ءِ مقصد اے بوتا کہ ما اتکگاں اودا جو ہستیں ایجوکیشن ءِ حوالہ ءَ، تعلیم ءِ حوالہ ءَ تا اودا ہچ فیسلٹی نے پہ جنک ءِ واسطہ۔ گورنمنٹ اسکول ہستاں، آوانی تہا اکا تعلیم نیست، مطلب ٹیچرز ہستاں ہمارے جو ہما اے چیز ہما ویسے گورنمنٹ ءَ گوشگ لوٹاں کہ مطلب ایشوز تو ہمایاں آ محنت کنگا نہ ہم، ہمے وجہ چی ہما جاؤ یکے تو دومی جب جاؤ تہا تعلیم ہمیشیں تا 5 پاس کو ڈائریکٹ تئی آروس دئے نا ترا۔ مطلب اے چیز نئے پہ جنک ءِ واسطہ، جنک ءَ را ہم حق ہستیں، مرد ءَ را ہم حق ہستیں۔ اے دوئیں حقوق دوئینانا ہستیں۔ مطلب تعلیم دوئینانی سرا فرض ایں، جنک ءِ سرا بھی، مرد ءِ سرا۔ جیسے یک گاڑی اشی آئی پہیہ ہستاں، اگر دوئیں نیمگا بیتیں تو گاڑی شر شر وتی مقصد ءَ وتی منزل ءَ سر بیتیں۔ جب یکے بی، یکے نہ بی تو نہ روتے شر شر۔ ایشی منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ ہمکا حقوق ہما مردانا دیاں، ہمکا ما وتی زالبولگانا بدیاں، آوانا تعلیم بدیاں۔ ہما ہنچیں جنک ہستیں جو آواں 3 3، 4 4 سالیں ایف ایس سی کرتا، میٹرک کرتا، گستا نشتگاں، ہمے وجہ چے کہ اما بلوچاں، اما ڈنا در نیایاں۔ یک اردو ءِ تہ یک لفظ است کہ لوگ کیا کہیں گے۔ ہاں، بالکل۔ اے مردم چے گوشاں؟ مردم چے گوشاں؟ تو ہمے حوالہ ءَ تا مردم، مطلب، پچاری انچکا، جیسے سب سے زیادہ اما من پیرنٹس آنا گوشیں کہ پیرنٹس اور فیملی زالبولگانا سپورٹ بکناں۔ جب پیرنٹس آنی سپورٹ بی گوں جنکاں، گوں زالبولگاں، ما وتی تب جا کے اما جو ہے معاشرہ، سوسائٹی، بلوچ زہگانی تعلیم یک بہترین تعلیمی تہا روتے۔ ہاں، روتے، اور بالکل۔ آ تب جا کے یک شریں منزلے حاصل کناں۔ یہ تئی چی ایج بیتا تو اودا چہ اتکگے؟ منی ایج 7، 9، 10 سال بوتا، اودا چہ ما 8، من باز کسان بوتگاں، پہلا ما اتکاں، پہلے ادا ما اتکاں، پدا ما واپس شتگاں، مرے کہ تعلیم نہ بوتا نا، پسا داخل نہ کو کہ ما واپس بزاں، واپس رونا، اودا واپس منی پسا فون کو، منی پسا فون کو کہ واپس شما بیائینا، اما داخل نہ بوتگاں، اما بزاں آتا آتا ما داخل نہ بوتاں۔ پدا ما باز کسان بوتگاں، ما ادا اتکگاں، ما وانگا آیاں، اما چے وایاں، ہمے اما ایج ءِ مردم اودا جاؤ آوانی سانگا دئیگا آیاں۔ اچھا۔ ہمے آدا وانگ سسٹم نہیں، آدا 5 پاس کو، 6 پاس کو، اودا برو پساں پچارے، اور چی ہمیشن برو ملکاں کار کن، دیگہ ہمیشن کہ آئی بس آدا گسا فارغ چی ونشتہ، بس آروسا بدے۔ یعنی تئی گپاں ہمدا چہ کنٹینیو کناں، یک بریکے زیراں ما، بریکے پد پدا کائیں تئی گپاں دیما بریں۔ صحیح ہے؟ گلیں راج، مروچی منی کرا انچیں سئے مہمان نشتہ، ماشاءاللہ، آیانی گپاں ما اشکنگا، منا و ہچ گوشگے ضرورت ہی نہ کپگا، منی دل گوشگے ما اشانی گپاں اش بکناں۔ اے ماشاءاللہ بلوچستان ءِ مئے نودربر اَنت، اتکگاں وتی دل ءِ گپاں ادا مئے گوما جنگا، وتی گپاں مئے گوما شیئر کنگا۔ اے گپاں مزید دیما بری، بریکے زیر، پدا کائیں ساڑی بیں، مئے گوما بہ بتاں۔